جی ناظرین، السلام علیکم۔ میں تہاݙا پیارا دوست غفار بغلانی۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے تے سارے دوستیں کوں ݙکھیں مصیبتیں کنیں بچاوے۔ اڄ میݙے نال چوٹی بالا دی ہک ایویں سمجھ مشہور و معروف معزز ہستی، سارے قابل احترام، جیرھا چوٹی بالا دا نکا وݙا ہر بندہ ہی ایکوں ڄاݨدے، اور مولوی غلام حسین ایندا ناں ہے تے درزی دی دکان ہے ایندی، سارے علاقے دا مشہور و معروف درزی وی ہا تے پنجے وقت دا نمازی وی ہے۔ الحمدللہ اساں جݙاں دے ݙیکھ ڄلیوں پنجے وقت نماز وی پڑھدے، اور جیڑھی مسجد ہے ٻیٹھے سے اݙے آلی مسجد دے سامݨے ایندی دکان وی ہے۔ ہر بندہ ایکوں ڄاݨدے۔ کجھ عرصے کنے ہک ٻہوں بیماری دے وچ مبتلا ہن، اور اللہ پاک کنے گزارش ہے، اللہ پاک ساریاں دوستیں کوں سوہݨی صحت ݙیوے۔ تے اے بیماری کنے ٻہوں وݙی بیماری ہے، اور ایندا علاج وی اڄاں تک وی جاری ہے۔ کوئی ایندی نہ کوئی جائیداد، نہ پراپرٹی، نہ کوئی اتنا کاروبار۔ ہک درزی دی دکان ہوندی ہاسی، او وی ہݨ تے آپ بیماری دے وچ ہے، کوئی پتہ کائنی ایندے انڈر چلدی پئی ہے، کہیں دے انڈر چلدی پئی ہے۔ تاں اے اتھاؤں ڈھیر تھوڑی اپݨی ارننگ کر کے اپݨے گھر the system چلیندا ہا۔ ہݨ اے بیماری دے وچ ایندا ہک بیٹا ہے، ایں بیٹے کنے وݙا ہے تھوڑا جیہاں، اوہی کم گزران والا کائنی، ٻیا وی مولوی دا کوئی کم گزران کائنی۔ تے اساں سارے دوستیں کنے اور خاص کر علاقے والے دوستیں کنے وی گزارش کریسوں، جتنا تھی سڳے ہیلپ کرو۔ اللہ پاک آہدے میݙے راہ دے وچ ݙیسو تاں میں ہک دے 10 ݙیساں۔ تے ہݨ مولوی صاحب کنے پچھدے سے کیڑھی بیماری ہے، کتنا اخراجات، کتنا خرچہ تھیندا پئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام سئیں۔ ماشاءاللہ تساں آئے ہو، لیکن اے سارا چیزاں اللہ دی ݙتی طرف کنے ہے۔ بندہ ولا وی خوشی وچ وی ہر حال وچ اللہ دا شکر ادا کرے تے ایں تکلیف وچ وی اللہ دا شکر ادا کرے۔ پکا ہے اللہ طرف انشاءاللہ تساں کوئی سوہݨی صحت ݙیوے سارے کوں، اساں کوئی ݙیوے، تساں دعائیں کریندے پئے ہو، اللہ پاک تساں قبول فرماوے تہاݙے دعائیں کوں۔ تے سن 2000 کنے تکلیف ہے میکوں۔ تے پہلے پتھری دی ہر 3 مہینے دے بعد پتھری تھیندی ہئی، پیدا تھیندی، نکل ویندی ہئی۔ ولا ڈاکٹر کنے علاج کریندے ہاسے، اندے ویندے۔ تقریباً 11، 12، سن 2011 کنے تے پچھے کراچی او علاج کراݨ پئے ڳیوں۔ اتھے اندے ویندے رہ ڳیوں، کوئی آپریشن کریندے رہ ڳیوں، ڈی جے سٹینٹ پیندے رہ ڳئن، تے اور سوئیاں لویندے رہ ڳیوں، آپریشن ہی تھیندے رہ ڳئن، ݙو ترے آپریشن ہی تھئن۔ تے ہݨ او پتھری دا سلسلہ سن 2015 وچ پچھے گردے واش تھیوݨ پئے ڳئن۔ پچھے گردے کمزور۔ کمزور تھی ڳئن۔ ولا واش دے بعد 6 سال ٹھیک رہ ڳئن، کجھ وی دوائیاں چلدیاں رہ ڳئن۔ ملک خالد صاحب کنے ویندے ہاسے، ڈاکٹر کنے۔ جی ہاں جی، بھاوے کنے۔ ہر 15 کنے، 10ویں کنے، 15ویں کنے چکر لا کے مثال دوائی گھن کے ول آندے ہاسے۔ اوندے بعد پچھے بس اے ہݨ تقریباً 8، 9 مہینے تھی ڳئن، طبیعت زیادہ خراب تھی، پچھے ڈیمیج خود سمجھو گردے ختم تھی چکے ہن۔ پچھے اوہے واش تے پہلے ہک ٻئے جیہاڑے روزانہ ہک دفعہ، ݙو دفعہ، مثال ہک اڄ چھوڑ کے ݙوجھے جیہاڑے ولا واش ݙیندے ہن۔ ایویں کریندے کریندے ہݨ ہفتے وچ ݙو دفعہ کریندے کھڑوں۔ تے ڈاکٹر ہݨ پچھے ایہو آکھے کہ گردے کنے بغیر ٻیا چارہ کائنی، بلکہ آپریشن کرو۔ الحمدللہ ہݨ شیراں دے گردہ لڳ ڳئے، ٹیسٹ تھیندے پئن، لیکن غریب آدمی سے جیکا اخراجات تو آپ کو پتہ چلے جیندے واش تھی ونڄے، انج دے حالات سن 2000 کنے تکلیف ہے، لیکن اللہ پاک بس چلیندا پئے، بھراویں دوستیں دی تھوڑا بہت جیویں امداد آندی ہے، یا بھرا امداد کریندے نے، علاقے والا غریب علاقہ ہے، تو ویسے امداد کریندے رہ ویندے۔ بس ہی حالات اتے اللہ پاک نے بس تساں کوں بھیجے پیا، جتنا ہفتے دے وچ ݙو دفعہ گردے واش، جی، جی خان کرواوݨے۔ جی، جی، پہلے ٻئے اٹھی نہ سڳدے ہاسے تے سپیشل سواری کریندے ہاسے، اوندے وچ 3000، 3500 روپے مثال لڳ ویندا ہا۔ 700، 1000 روپے ایہو تھیندا تے 2500 کرایہ گھندے ہن۔ تے ہݨ ایہو سواری طور ویندوں، 1500، 2000 لڳ ویندے۔ ہک بندہ ٻیا وی سپیشل نال رہ ویندے، کیونکہ طبیعت کہیں ویلے بی پی لو تھی ویندے، کہیں ویلے ہائی تھی ویندے، کہیں ویلے خون دی کمی تھی ویندی ہے، کہیں ویلے بس اللہ پاک بس چلیندا پیا، شکر اوندی ذات دا وقت ہے۔ بھلا ہر حال وچ اللہ دا شکر ادا کرے بندہ، انسان اللہ دی طرف کنے تکلیف جیڑھی آوے اوندا شکر ادا کرے بس اللہ پاک۔ یعنی کہ ہفتے دے وچ تساں ݙو دفعہ ویندو، کم از کم 3000 تے ہک چکر تے خرچہ لڳے۔ جی، جی، لڳ ویندے۔ 6000، یعنی کہ 6000، 5000، 5000 کنے 6000 تک لڳ ویندے۔ ہک ہفتے دا؟ جی، جی، ہفتے دا۔ تے دوستو، اللہ پاک تساں سارے دوستیں کوں سلام جیسے جتنا تھی سڳے مولوی غلام حسین نال ہیلپ کریسو۔ اللہ تعالیٰ اپݨا میرا اکاؤنٹ نمبر بڑا ہے 0346 7322202۔ ایہ اکاؤنٹ ہے، ایزی پے۔ اے ایزی پیسے دا؟ جی اچھا، ایزی پیسے۔ اے ایزی پیسے دا ہے، اور جیڑھے دوست میسنجر، واٹس ایپ تے رابطہ کرݨ چاہن، او وی کر سڳدن۔ ہاں، نمبر، کال نمبر ایہو ہے۔ اور چوٹی بالا دے جیڑھے دوست ہن، چوٹی بالا دے وچ جو آ ویسو، اتھاں کہیں کنے چا پچھسو۔ برما گیس لڳا ہویا ہے۔ اچھا، اے برما گیس ایݙوں لڳا ہویا ہے۔ برما گیس ہی لڳا ہویا ہے، بلی نالی وچ، واش اتھوں تھی۔ اے انجا تو دا۔ اتھوں واش۔ ہاں، واش تے جائی تے نالی۔ اے۔ لڳا ہویا۔ جی دوستو، اللہ پاک سارے دوستاں کوں سلامت رکھے، اور جتنا تھی سڳے، سب توں زیادہ اے ہے کہ غیر ملک والے دوستاں کنے گزارش ہے، جتنا تھی سڳے ہیلپ کرو، اور اللہ پاک تہاکوں دریہہ ݙیسی۔ سارے دوستاں کنے گزارش ہے کہ لازمی نہیں، کیونکہ لکھ پنج آپریشن کراں۔ ہݨ ٹیسٹ تھیندے ودن، ہݨ جݙاں آکھسن بھئی ونڄݨے کراچی، اوندے بعد کیونکہ پنج چھی بندے ہوندن، پیسے وی ویسے زیادہ ہوں، تقریباً 60، 70 ہزار روپے میں چھڑا کرایہ کوچ دا لا چکا۔ ولا اتھاں وینوں رکشے دا کرایہ ہوندے، رہݨ دا، تو آپ کوں خرچہ اخراجات تاں ٻہوں لڳدن۔ پنج چھی بندے تھی ویندن، بندہ ٹیسٹ والا ہوندے، ولا نال ہوندن، جیویں ہوندے، ہمشیرہ ہک گردہ ݙیندی پئی، او وی نال ہوندی ہے۔ ولا انہاں دے مثال نال وی اٹینڈنٹ جی ہوندے پیا، میݙے وی نال ہوندے پیا۔ ترے، چار، پنج بندے تقریباً ہوندوں اساں، انہاں دا خرچہ چنڳا بھلا خرچہ تھی ویندے۔ بقایا سارا کجھ ہے تے اڄ مہنگائی دا دور ہے۔ ہݨ ولا آپریشن تھیوݨے، ہݨ پتہ نہیں کیا حساب کتاب تھیندے۔ کݙاں آپریشن دی؟ ہݨ او آہدے کھڑے میری ہݨ ݙسیسوں تہاکوں۔ اے جݙݨ تھیوے، ہݨ اے پتہ نہیں ہݨ ہسپتال ہے، ایہو سول ہسپتال۔ جی دوستو، اے گھر دا واحد کفیل ہے اور کرݨ والا ایہو ہے، گھر دا وارث ایہو ہے۔ چار ٻچے ہن ایندے، چھوٹے چھوٹے ٻچے ہن، ہک اے ہے۔ اللہ پاک مولوی صاحب کوں سلامت رکھے، سوہݨی صحت ݙیوے، اساں دعا کر سڳدے سے۔ اور سارے دوستاں کنے گزارش اے ہے کہ جتنا تھی سڳے ہیلپ کرو۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، وسدے رہو، کمال محبتاں۔